तमाशा नहीं कोई
جلوہ ہے تماشا نہیں کوئی اب میرے نگاہوں میں اعزاز یہ تو گنبد خضرا نہیں کوئی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ افلاک پہ تو گنبد خضرا نہیں کوئی میری نگاہوں میں یہ دور سے کہتی ہے ابھی تک شب یہ دور سے کہتی ہے ابھی تک شب میرا دیدار کی طاقت ہو تو پردہ نہیں کوئی دیدار کی طاقت پردہ نہیں کوئی اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی کٹایا حسین نے کیا جلوہ کربلا میں
इस तरह से सुनाया हुसैन ने कुरान इस तरह से सुनाया हुसैन ने क्या जलवा करबला लाश को जब उठाया हुसैन ने कासम की लाश को जब उठाया हुसैन ने क्या जलवा करबला में दिन दिन दे तेरे हाय सैयद ते हो या सब दिया हुशक जुबाना फेर भी वद वद जाना दितिया ओ नवाजिया शेर जवाना ते बैत यजीद दी कबूल न कीती ते देखो आल नबी दिया शाना आदम सबर हुसैन दा डिटा विच करबल दे मैदाना नाना के पाक नाम पर हर चीज वार दी नाना के पाक नाम पर हर चीज वार दी देना अपने पास बचाया हुसैन ने कुछ भी ना अपने पास बचाया हुसैन ने क्या जलवा करबला में दिखाया हुसैन ने सजदे में जाके सर को कटाया हुसैन ने بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على سيدنا محمد ما ذهبت به والكرم وعليه وصحابه وبارك وسلم بزمِ ہدایت پہ لاکھوں
Allah
چھوڑ کر دامن تمہارا اور لے کس کا سہارا کون ہے وحدت کے پھول یہ سلام آج زانا ہو قبول یا الہی سلام آج زانا ہو قبول آمین اللہم صلات و السلام علیکہ یا رسول اللہ صلات و السلام علیکہ یا حبیب اللہ صلات و السلام علیکہ یا نبی اللہ وعلا آلیکہ و صحابیکہ یا نور اللہ الفاتحہ الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم ربنا آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد صلى الله على النبي امه واله وصحابه صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا حبيبي يا مكي يا مدني يا طبيبي يا خريشي يا رسول الله صلى الله عليه الرحمن الرحيم لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فان تولوا فقل حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم ثم يقول جب سب کی اللہ ظاہری باطنی بیماریاں دور کر دے جب سب کی حالت اپنا خصوصی فضل و کرم فرما دے اللہ ہم سب کے اپنا خصوصی فضل و کرم فرما جن کے جو مسئلے مسائل ہیں جو پریشانی ہیں اللہ جو حاجت ہیں حاجت کو پورا کر دے پیپروں کے مسئلے ان کے پیپر مسئلے بھی حل کرا دے یا اللہ سب کی روزی اس میں اللہ خیر و برکت عطا فرما بس کو آپ کا حکم ہے اس میں انفینے کی گاڑی اس میں سے میں آپ کی روزی کا ضامن ہوں سب کی روزی میں اللہ خیر و برکت عطا فرما اللہ سب کی روزی میں اللہ خیر و برکت عطا فرما جان و مال کی حفاظت فرما اللہ سب کی جان و مال کی حفاظت فرما اللہ ہمارے حال کو اپنا خصوصی فضل و کرم فرما دے اللہ بیمار ان کو شفا کاملہ شفا عاجلہ شفا کلی عطا فرما یا اللہ تمام مسلمانوں کے حال کو اپنا خصوصی فضل و کرم فرما تمام مسلمانوں کو جہنم کی آگ سے بچا دے یا اللہ قبر کے عذاب سے بچا دے ہم سب کو ہم سب کی رب احساب مفرد فرما دے اللہ ہم سب کی بے حساب مفرد فرما دے اللہ ہم سب کی بے حساب مفرد فرما دے اللہ ہم سب کی جملہ حاجت کو پورا کر دے اللہ ہمیں روزی میں خیر برکت عطا فرما یا اللہ سب کی خیر سب کا بلا اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر یا اللہ کسی کا نہ محتاج کر زمانے میں کمی ہے کیا میرے مولا تیرے خزانے میں اور اللہ تعالی فی شان حبیب الکریم ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل علی سیدنا محمد
محمد وعلى آله محمد وبارك وسلم صلى الله على النبي الأمي وعليه وصحابه صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا سيدي يا سيدي يا سيدي يا مكي يا مدني يا تبيبي يا خارجي يا رسول الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقرا